امان، هڪ هڪ ارمانن جو حساب وٺبو بابا کان. مريم، جيڪو تنهنجي مڙس ظلم ڪيو آهي نه، سو ته انهي جي ڳچي ۾ آهي. انهي جو حساب پاڻ ڏيندو قيامت ۾. پر هاڻي ته شاهنواز کي آزاد ڪري ڇڏي. ڇو هن کي قيد ۾ رکيو ويٺو آهي؟ بالاچ خان کي سچ چوڻ جي مون ۾ سگهه ڪونه رهي آهي. دلربا، هيء دل ٽٽي پوندي. مياريون ته نه ڏي. مياريون توکي ڇو نه ڏيان ماسات؟ تنهنجو ديدار ته منهنجي حياتي آ ۽ جدائي موت مارڻ واري مند به ته پاڻ ٿو آڻين نه. اڃا به توکي ميارون نه ڏيان. منهنجي رضا ۾ راضي رهه، زندگي بخش ڪري ڇڏيندوسانء. مان نٿو چاهيان ته ابي جي پٽ کي ماريان. تنهنجي گناهن ۾ تنهنجو ڪڏهن به ڪونه ساٿ ڏيندس بالاچ خان، ڀلي مون کي ماري ڇڏ. رسي سڙي وئي. ور نه ويو اڃا. لاچار ۽ باندي بڻيل آهين، پوء به آڪڙ ڪونه ٿو ڇڏين.